بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانێ هێژا السلام عليكم ورحمة الله وبركاته. ئیرۆ ئەمێ بەحسا میراسا پیرەکێ بکن د مسلمانتیێ دێ کا هەیێ یا تنەیێ. سەیدا تو بخێر هاتی. خێرە خدوە برحمت لێ بارێ. سەیدا بن سیا ڤێ ئایەتا قورئانێ دێ للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. تبن سیا ڤێ ئایەتێ تچکار مەر معنای بێش خودش تراز. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله. سيدا اف آيات بحثا ميراثي كن. بله. خدا سبحانه وتعالى في آياتي ده يعني بفي معنية بيجي حق زلاما د ميراثي هي وحق بيركج د ميراثي هي. چاوا حق زلاما د ميراثي هي عيني وي حقش بيركج هي بيركج حق وي د ميراثي هي. معناوي مسلمانتي افيق حق پیرەکێ دخون نە مسلمانتیە جوار گوتی ئەو ژم خولت کن. بله سيدا. دوام بيعت وقت قلت خون سيدا دبي مما قل منه او كثر يعني نبس مسلماتي جو حقي بيركي هي جو حقي اسلام هي حقي بيركي هي هجر او حق هندك بقلك به هندك بقلب لازم بقيدي جرك او حقي بقيدي بله ناد مسلماني تشكي تني جو بيج بي بيركي ميراثي محروم بك ابايا ام كارن يعني ببيج بتصرف كي شخصي جم خود يعني عادات كي جاهليه يعني بله. سيدة جانا أنا جيت شنكت بس كانت شمات حقي خوا خنادي شمات حقي خوا خنادي چی دبێژن دبێ وەڵا مژێر گوتی گوتی مناوێ جانا كانت من فديد هني جي بيركي حرمين ولا مژێر گوتی گوتی مناوێ كانت چی وار بيجي سيدة حقت اف مشكلاكي مظنة وقتا قلت دبي مش خوا خور گوتیه گوتی مناوێ نگو نبری داییه دی دبي ما تدبي تناوي اري اف يك مشكلات دي آهين ماسترجي إجاج بينا ولو تصور كي خلقي هي دبيا وقو تبد خوا خوا وهرج غريبارة يعني وقت زاويتا غريبة وهرج يا از بي بيجم چاوا تخوا خدا يدي چما وي وقتنا غريبة چما تحقي ويد ميراث دنادي دي چما ميراث ده حقي وينا يعني تنادي دي تبي والله وهرج غريبارة مشكلة كي يعني النظانية أبايا ما كيف بتكون بن في آية القرآن دي شيء ولا تاكلوا اموالكم بينكم بالباطل يعني عين كذب خويتاي تجاوزش حقوق هناك يعني يا لازم او مسامحه براي خو بك مثلا يا لازم حقي بديدي بله ابايا سيدا شوي جام تشتغل برده سيدا قال لك جي يعني زمان درجيات كن قرتيات كن دبي حقي بيرك وحقي بيرك وحقي بيرك يعني قلت جير ببيج تبيج في حقي بيرك حقي خوا خوا جميراث تدايدي ببنا يعني دورده وبمين سكني حقي بيركنا داي هجر راست بحث حقي بيركتك أب حقي بيشي بديدي سيدا مسلمانتي يعني أبايا أمكارم بيجن مسلمانتي تشتيغو كريه بلكي تدينا تديانا تاجي أبنا كريه بيشي سر حقي بيركي سكني هجر أم فجر وقت جاهليتي بيرك شاوا بو دوي وقتي ده عبيد عبيد بود هات كرين هات فروتن هات كرين هات فروتن ساعد خستن بني عردي ده اف قاسم سلمانية هات ودان آلي ودعو كر حتى بيخمبر صلى الله عليه وسلم حجة الوداع ده ده بيشاوي جي وتاليا حجة الوداع جي خطبة خد استوصوا بالنساء خيرا يعني وصيتها خيرك بيرك خيرك ضعيف يعني شعبي والوابه ما أكرمهن إلا كريم وما أهانهن إلا لئيم النساء شقائق الرجال يعني نظير وكهف دونه بيرك وزلام وكهف دونه رفقا بالقوارير حتى وشبان دي بويش وشيلان بي تنك قودسي تبكبه يعني دسي تبقى دي بشكي ولو شعوري وينا ولو هدي هدي تعاملي بيه بلي سيدان سيدان اخو ام كانوا ولو ج تماشفان اخو بيجن وحقي بيرك هستي ودي وبحقي اخو تعالى فرد كري ولازم اداب كن يعني يا ود هستي ود من اخو تعالى محاسبة محاسبة وكرجا قيمتي عينا سيدان ام بيك شكرا سيدان قديش راجي بسرچاوا وام شكرا وجي قلت شكرا هجا. السلام عليكم ورحمة الله وبركاته.